جی سر. بعض مردم مات هستا ماتا چی لاپرواہی کنا یا وتی جنینانی گپا میچو زورا کہ ماتا چی پراموش بان یا دیکھ کسے ہمیں وڑا بان ایوڑے معاشرہ تو کار نمگا گندگ بھی تو باید اچھے سرپت بے کہ چچو مرا قدر کریں گی یا آرہ والا. جی جی سر. ماں ماتے بارہا ہی گب جنگ لوٹا کہ مات یک مکئی جنتی ماتے سک باس قدر کنگ لوٹی یک چوکی اگم بیزاں ماتے قدر کنگ لوٹی چیئے سب کنگ لوٹی اما چوک انو کی دورا چوک سک باس کم پرورش کنا ماتا نی وقتی کے وقت مات بنا نو زانا کہ واقعی میں ماتا ہمارے چون دوست بھی ماتے قدر چون درجہ باز ہیں کہ چیئے سب ہمارا ماتے قدر کنگ لوٹی ماتے تو ہمیں چیزا بچار کے مات یک ورگی دیما کا مات یا بری گوشی اولی لنکا من چوک بزوری رندہ من بزورانی آئیے ماتا من گوشن چوک امکا پرورش دات کنا امیچو کوشش کت کنا میر محبت امیچو دات کنا ماتے وستا ماتی بکا ماتے ار وقت سونچ ہمیشی کہ منی چوک کسان بھی من چوکا ہر چیزا چی بے سنبھالا ہر تربیت بھی دیاں چوکا وانا کے لحاظہ سماجی لحاظہ ماحول حسابہ سوسائٹی حسابہ بلے میں بازے علاقہ نے توکا پاکستان توکا علاقہ نے توکا گاؤں توکا ایجوکیٹڈ سک کم میں سر وانا کے مطابق کہ انو کی میں مسترین جو مسترین مردمہ ماں تا آیا نی وانا کے حسابہ نوانی تکا تربیت چیز کم بیتا آیا چچو پرورش ہوتی چوکان چچو وتی سوچ سر داتگاں بلوچی ہے کہ میں چوک لائق بیبا مزن بیبا دیما وط مات بنا تی ماتا نہیں اکا دا کت بکانا بیزانا ماں ہم امیر گوشیں کہ ماں وط یک چوک کی ماں تی ماتا نہیں قدرہ بکانی ماتا نہیں بارا بیزانی اور ماں انو کی دورا امیر سونچی کہ ہر چوکا جنین آدمہ خاص خاص وانگ ایجوکیٹڈ دیگ بی بی وانگ ای گوشان جنین چوکے وستا جنین زہگے وستا وانک شرنائی ڈنڈے دکنک شرنائی مطلب انچی ماحولی بلے بلوچانی توکا ساریا سک باس کم بیتا انو کی دورا بلوچانی توکا پاکستان توکا سک باس فیمیل بلوچ جنین آدم مطلب باز ان کے کوشش کنگائی میں بوانا لائق بیوا مزن بیوا وطی قدران چو وط زانگا ہاں چو کہ منی ماتا منی قدر آسین تا ماں ہم ہمیں ماتی باندر رچ منا. جی شرف دارا لازم ہر مرد میں کردار پشتے جنہیں کی بھی بچ کی بھی تو ماتے اثر وتی نام کا آستنگو تو لازم آئیے تربیت بھی آئیے مہر بھی آئیے خیالداری بھی آئیے وردن بھی تو یہ معاملات حل میں بیچارہ کبھی تو لازم یہ قدر مانوشن کے پہتے قدر ہوتی حسابہ کریں گے برات بھی وار بھی درست قدر ہوتی جاگا حیثیت دار چونکہ ملوچن روچ مناسبت ماتے ماں کا پائی ہو دینا گا کہ ملوچن روچ ہمیں مناسبت آئیں تو آئیے درجہ ہوں آدھگے رشتہ چے وہ مضبوط ترے ہوں محکم ترے تو آئیے واسطہ علمہ روچ مناسبت بعدی ماں درشان و اظہارہ بے کرنی پرچہ کہ یہ رکھتے چیز قدرت نمگام فطرت نمگام فطرت ایک طاقت ہے ایک اظہار ہے تو لازم یہ فطرت کو مقابلہ ہونا بھی مات مہر کو فطرتہ کو وابستہ ہیں تو یہ بابتہ ماں گیشیں جست کریں کبھو دن چونکہ مات مہر بابتہ میں علاؤدین صاحب و زہرہ ہوں گا پائیں تو چیز سرپت بے کہ مات بدیں روچ مناسبت آئیے خدمات بھی آئیے کار بھی باں آئیے توصیف و سطح بھی تاکہ آوتی جب مہر چون ہے مہرہ ودے تو اظہار مکن ہے احساس نبی نو تو مات لازم چوکے کو دوستی ہے بلے چوکے آئی جستا بکانتی طبیعت چون ہے یا کہ تو اگر بیمار مطلب اسپتالہ بران یا تو ہوتی اظہارہ تو بکن ہے ماتا احساس بھی حالانکہ آزان ہے کہ چوکا منگو مہر ہستے ہیں مطلب مروچی روچ ہم احساس سے مارا ہمیں ڈیمانڈ ہے ہمیں پہلے کا تو یہ اظہار چیز چو علمی ہے. جی سر یہ اظہار سخت باز علمی بس یک ماتی واسطہ چیا کہ انو پورے دنیا ہے یہ دنیا شروعات بیتا یہ دنیا بنتا یک ماتی پشتہ بنتا جو کہ جوڑ بیتا آج کل مطلب ہمیشہ بیا گائے نا یہ ماتے بدولت بیتا نو ہمیں گوشن کہ ماتے یک فیمیل یوانی نک یک مات یک عورت یوانی نک آئیے ایجوکیٹڈ دیا آئیے مطلب تربیت دیا سخت بات ضروری ہے انو کا انو ماگوشن کہ مطلب یک جنی آدمی موانی مطلب ایسا پورا قوم ہی موانی تھا
नु मर्दम उशा मा यक मतलब मर्दी आदमी मर्दी चौकी वानी ने बस यक मर्दी चौकी वंता ओ मात के मा वाने यक औरत वाने बेजा पूरे दुनिया वंता चे के माते अहमियत सक बाज है ओ माते कदर हम सक बाज है ओ अर्थ चौका हम चारग लूटी जीडग लूटी ओ माते कदर चूं कने गिए ओ चूं आइया मा अहमियत दिए गिए ओ मारा आइए चूं मतलब इस्तकबालिया कने गिए चे के यक माती बदौलता ची यक माती बरकता ची मा एक हद्दात कगी रस्तगी बांदरोच मा मतलब देखे स्टेज दी मारे गप कनी या देखे हम जा गई गप कनी अर्थ जा गए सफर भी ओ मेन चीज माते हमेशा दुआवनी के इंसान वस्ता आ दुआवनी का गुण भी ई सक बलाएं रोली अदा कंती यक माती यक तो चौका दुआवनी की बेकंती ना आई दुआवनी चिंका असर कंती ये चौको वस्ता ओ मेन चीज इंसान है मेहनती आ मेहनत होती कम कान चिंका अद्दता ओ ये पुछता दुआवनी कम गुण बनती आर जागे बरोती मात दुआवनी जरूरी आई वस्ता चेक मात अमिच्चो लूटी अमिच्चो आई दिले तो कारजस्ट असते अमिच्चो को आयश असते कि मते चौको वस्ता अमिच्चो बेकना आई अमिच्चो कामती चौको वस्ता ये दिले अंगा कम्मा चेक आ माते दर्जा कस गेप नका ओ माते जागा कस अम अतकनका नु माते वास्ते तो अमिच्चो चौक अमिच्चो मेयर बेदा माता अमिच्चो आई गुमा आई खिदमत बेका अंगा यक माती वस्ता कम्मा बस जोन जी शरबदार चारों को उश्कनों का बेसुतरान बोगाएं मैं नुस्तमानी रोचे साबता कि माते अर्जिश तो मदर डे मुनासिबता तो ये बाबत मा मतलब विषय के तोसीफ सता कन गए ये अजमत ये कार पा चौके वास्ता तो लाजम चौके हम जिम्मेवारी है कि माते वो मेहरा हमार मेहर मतलब मेहर यकनीम की ने भी दो तरफा दुनिया में की तो लाजम मात अमिचो की मेहर का तो चौके जिम्मेवारी हम भी किया हमें बड़ा ये मेहरा पूरा बेकाम तो ये बाबता अल्लमा चौके जिम्मेदारी हस्ते मैं मुआशरे तो का मानव के द्रोहन चौके बड़ा मतलब बाज़ अच्छे चौक हस्ते कि माते मेहरा ची सक फरामोश है ये कदरा ये अजमता ची तो लाजम ये कुदरती एक तो बस समझ के तकलीफ है तो आ तकलीफ बदल बुतुकम तो ये नुकसान ये खुदा न वास्ता देखिए ये मुसीबत ही बुतुकम तो ये बाबत वायदे फिक्र करिए एक फ़ोन ही चार के मेरा फ़ोन है अस्सलाम वालेकुम पीटी बुलान वालेकुम सलाम बिस्तर डॉक्टर साहब से आलेंद्रा भाड़े जोड़े वशे हेर मेरे जी मुकीम शहजाद वशत के डेरा गाजी खाना ती मिन्नत बलती तवार स्टूडियो निया गए मैं प्रोड्यूसर डायरेक्टर मगुशन के स्टूडियो आती तवार बाद में बिया दी 6 बजे सही बहुत मेहरबानी अल्लाह पाक खरा सलामत रखत जी मैं सैयद अहमद आवाज तवार निया गए मैं किरा मुकीम शहजाद के डेरा गाजी खाना मुदा में दीवाना सारी जी पे हवाले अगान वरकना के मस्त ये रोज यानी कि माँ का रोज है क्या आवाज आ गया अच्छा माँ का वरकना जी के सावे खुशी ना के भाई के मर्द तालीम यानी एक पर जगह है तालीम में जी और ज़्यादा तालीम यानी कि मुकम्मल खानदान तालीम है जी यानी नेपोलियन फ्रांस बादशाह है जी हाँ गुस्सा के थाव मना तालीम याफ्ता माँ से दे माँ तरह एक अजीम कौम आ गया यानी कि मात हैसियत यानी कि इस्लामिक पॉइंट ऑफ हवाले वाजियात हैं यानी कि मात जन्नत है यानी अगर यानी ये ना जी यानी कि एक इंसान वास्ता यानी कि एक अहमियत है और बाज़ अहमियत है जी यानी मास अहमियत बिल्कुल यानी कि दरस्त अहमियत है जी यानी कि दरस्त का एक साया देगा बिल्कुल यानी मोहतरा एक उर्दू जबान शेर है मोहतरा शेर का ना जी कि यही माएँ हैं जिनकी गोद में इस्लाम पलता है उसी गैरत से इंसान नूर के सांचे में ढलता है अल्लाह पाक खरा सलामत रखत माता इजाब से बैठ न करना सलाम अलैकुम मेहरबानी मुकीम शहजाद तई लक मिन्नत के तो मुदाम से दूर डेरा गाजी खान पंजाब फ़ोन कने में मराग शबार जूरे वो वती आयो लेकर वक्त आवार कने को तो लक मिन्नत वजह बस मेहरबानी जी शरफदर माते मेहर या माते अर्जिश ते वाला मर दीवान मटाई था वजह मैं पैनल मेहमान निश्तेगा गप्पा तो इसी बाबत बायदे माँ लगते चीज़ बायदे कमार करने की ज़रूरत नहीं माते अर्जिश तब दुनिया सरपदें जहाँ
بلے پدا بھی روچ مناسبت یہ واسطہ دارک بھی کہ بعض برندہ بعض چیزاں چھ مردوں فراموش بھی بے حال بھی تو یہ احساس دلائے نہیں یہ مارش تھا مردوں تو کا کاری کی بھی نا زندگی تو کا چھ کردار رستہ کار سستن کے آہنی بوگا چھ دیکھ کے شخصیت جوڑ بوگا کے بلائیں کرداری تو یہ حوالہ کہ ہر انسان دین روی واسطہ یہ مات پیت بھی درست کردار اہم بلے مرکزی کرداری یا بنجائی کرداری یا نامہ وغیرہ تو اب مات ہیں تو یہ بابتا اللہ خیر کریے وجہ چونکہ مات ارزش تے بابتا ما گپا ہیں مات کو چکا تعلق ہے رضو مات بھی چکے معاملات بھی تو چکے جمہرائی چی بوتو کنم کیا مات قدردانی مات گوا مہر اظہار کنن نو چکے ذمہ واری چی بوتو کنم جی سر چکے بلائیں ذمہ داری ہے وعدے کہ ماس چک ماسر ماس چکا پیدا کا ای تربیت ہم کا ای کشیں رائٹ اینیورسٹی فائٹ ہم کا ای ردوں میں خیالداری ہے کا ای خوراک کے خیال دے رہے کہ انتا کیا کشیں یک کمال جمال یا رسید تو یک مزہ نہیں کسی بالگی مردوں میں جوڑ دی جی تو زاگے مستر ذمہ داری سر مشن کہ ماں سے ای تقدس ماں سے مہرہ میں تو کہ کچھ گئے کہ آئیے اظہارہ محسوس آئیے تے احساس پہ کہ منی ماس بچہ ماس بعض وقتاں ہوتی زاگرت تکلیف یک نہ لوٹی آئی دلیتا یک خواہشی جی چیزی لوٹی یا خدمتی لوٹی آوتی زاگر چاری بشی زاگر بوش ہو سکتا ہے زاگر سر ایک بوجھے کے معاشی والا بوجھے کے یا دیگر کسی والا بوجھے کے اب ہاں محتاط ماس جی زاگے مطلب نفسیات چاری تو بعض وقت اظہارہ ہی نہ کم بعض وقت اظہارہ ہی نہ کم زاگ سکا بعض دوست ہے نو ای زاگے ذمہ داری ہے جی کہ زاگ کسی وتی میرے اظہارہ کو ماس آرٹے میں وقت پہ کام آئی ضرورت نہیں خیالہ بداری جی آئی کسیں ارچی کے بائشت ماس آئی کسیں اما چینت آ کسیں زاگ ہوتی ذمہ داری ہم پورا پہ کم زاگ ماسارا کسیں 24 گھنٹہ ہوتی ماں سے خیالداری آرہ کسیں کنک کپی تو شاید یہ چھے پت بچہ اگر اما معاشرہ انتا کہ ماس آنا یا جنیاد مانا کہ اہمیت دیکھ بوتا معاشرہ تھا کسی ماسا شرنے کیریکٹر کسی کردار جوڑ کرتا زاگے شکلا یا کسی براس شکلا شرنے کردار آتا مرد شکلا شرنے کردار آتا پسے شکلا شرنے کردار آتا آئیے تربیت بنیاد چمودہ شروع بھی جماعتہ شروع بھی نو یہ گوڑا ریبٹالا زاگے ذمہ داری ہیں کہ اب ماں سے ہر چیز خیال ابداری بالفرضہ یہ وقتی سر یک مسترین ٹریجڈی یہ میں معاشرین تھا میں معاشرین تھا مسترین ٹریجڈی ہے کہ ماس کے آجز بھی ماں سے خیالداری یہ وسطہ ارکس کسی اوائڈ کم اما گپتی کے کیا ابتی لوگی ابرا زوری یا کسی متی دیکھا گوہاری ابرا زوری یا دیکھا چیزی ابرا زوری یا ماں سارا کسی انچو اندازی ٹریٹ کن کہ آچو آوتر ایلین یا آوتر درامت سمجھی ہوتی کسے تھا نا تو میں کر رہا یہ بڑے سر کیس سماحتا گا منی کر رہا یہ بڑے کیس تقریباً 4-5 یہ بڑے کیس آتا کہ ماس مجبور بوتا زاگے خلافہ ہوتی مینٹیننس واسطہ چیپ کم کیس فائل کرتا ماں ماں سے واسطہ یہ کیس فائل کرتا ماں کسی رضا کرنا کیس فائل کرتا پیس چارج نہ کرتا ماں سے بچہ میں قانونی تمستے ہیں کہ اگر زا کسی ماں سارا مینٹین نہ کر پورا ماس یا پیس کسی باقاعدہ سوٹ کرتا میں پہ میں زاگ ہوتی پیسے خلافہ کم ماسم کرتا گا ماں باقاعدہ وقت سوٹ فائل کرتا پتا کسی پیچھا پا پڑتا گا ماں سے اکا رگے تچا چکا نہ تھا زبردستی تو خدا مکان چک کے تھا کسی کم کی ہوتی مائنڈ کلیئر پہ کا مذہبی ثواب ہم ہستے وہ ایک عظیم ثواب ہے کیا ہوتی ماں سے درسن چیزیں خیالداری احساس وقت پیدا بکا نونگڑا کسی ماں یہ کسی معاشرہ تھا یک شرن آؤ کی نسلیہ میں جوڑ کر کنا اور کسی معاشرہ کسی دین پر ترقی خوشحالیہ روت اور مذہبی والا ہم کسی مردم ثواب کٹی اور قیامت تھا ہم کسی اچھی کہ پرچہ مردم آنسر ہے بلے خدای دیما کہ ماں سے خدمت تھا اللہ تعالیٰ اسی تیسرا فرض ہے انچو کہ نماز اور روچہ کو اشانہ فرض کرتا گا ماں سے خدمت فرض کرتا مذہبی والا چاہے اسلام معاشرہ کسی 1400 سال ساری اسی اہمیت طرح ہمیں کیا بلند کرتا ہے کہ تنیف تھی کسی انگلش لا یا کسی دیگا کومانی تھا کہ بوتگا اسلام ساری طرح شر ریکگنائز کرتا اسی چنارا آرہ رولا رہا ماں سے اگر ریکگنائز کرتا آئی ویلیو آرام آئی اہمیت آرام اور سپورٹ ہم کرنا گئے تنیف سی انو انٹرنیشنلی کسی حکم ہوتے دیشہ منائے نگا میاس تمانی کسی دے ماسانی تو اسی مطلب ہے کہ اسی ایک بلائی ایک تاریخی اور مذہبی اور سماجی ایک بلائی اہمیت ہے سر جی سے شرف دار اشکر کو چاروں کا میں انسوان روچا کے دار کے مقصد بشک کہ بھی اقوام متحدہ یا ہماری قومانی گلہ مانتا
تو یہ روچ دارک بو گئے تو لازم قانون دی رحمت دی جوڑ بتا چونکہ علاؤدین صاحب کو کہ بھی اگر ماتے عظمت نوالہ سے چار کیس میں دیمات کا کہ ماتا وقت دائر کو تنگا یہ وجہ کہ چکے لاپرواہی بتکن یا چکے نافرمانی بتکن تو یہ بڑی معاملات ہوتی جگہ آستے ہیں ہمیں خاطر معاشی چکے مذہب ذمہواری ہم ہستے ہیں کہ ماتے ورزش تا دنیا سر پدے زانک بھی بلے چک بھائی ماتے عظمتہ یا یہ شرف و عزت یہ قدرداری کنے گا ہی نہ کنے گا زور ہمیں کب سوال کو وہاں ایڈوکیٹر کو گونتو ہیں کہ وہ چکے ذمہ واری ہم ہستے گوں ماتے ورزش تو اہمیت باب تک وہ چکے چی بڑی ذمہ داری بھی سر ماں یہ گوشک لوٹاں کہ ماں تی اگر چوکی پیدا کھاں اچھو تربیتی دنتی چوکا بھی ماں تے خیالداری کنگی خیالداری پیتے ہم کنگی ماتے ہم کنگی رشتے کنگی ماتے روچ مرچی کی دارک بوتا کہ امی وجہ چے ماتے بارہا گبو اگائیں کہ ماں چی چیزی ماتے مردم قدرہ بکاں قدرہ بیزاں کہ انہوں گے میں بلوچنی توکا میں بتالی جانا کہ ماتے بیس چوک پیدا کاں رودینی سنبھالت خود کاں بلے یک چوکی ماتی داشتنا کاں ماتے بدل ماتو نبا یہ مثال ہمیں وسط دیانتے کہ واقعی بعض ان جگہ ہاں یہ استان چوک ماتن قدرہ نزانا چوک کمی گا پاگوشا ماتا مانا دوست نہیں آچوک دوست نہیں آچوک نہیں ماتے بدل بڑے بڑے تروب بوتو کا نا بڑے بڑے بازی ہیں چلشتے ہیں بلے انگا ماتے کس بوتو کا مطلب ماتو بھی نا تروب بڑے بڑے بازی ہیں رشتہ کہ ماتے ویرانی اچھے بات آئیے گوار سانگ بھی نا بلے رشتہ بوتنا کا کہ ماتی خدمتی کرتی جا گئی تو سر آئیے سجن تماہم پورا کان دنیا تو کا وانی نیتی گوت پوچی کان درستی کانتی بلے میرا کہ مات دنشی مات سائق سردیں سردیں سائگی رستنا کا جی شرف دارم مات ارزش تے والا تو بلائیں بیس تران بو گئیں تو لیزم یہ والا واضح بطل روایت ہم دیمات کا تو اچھے قصہ ہم بازی ہستاں تو اسی جانب بھی کہ آئیے مثال آئیے رول آئیے کردار تو لازم آئیے مٹ نوی پرچہ کہ ایک فطرت ہے من شروعات کبھی جب کہ قدرت ایک طاقت ہے فطرت ایک بلائیں اثر دوڑ دا تو فطرت مقابلہ مصنوعی چیزیں بھی تو نہ کہا رشتہ مصنوعی بھی یا وطساچیں بھی تو رشتہ فطرت رشتہ کو مقابلہ کو تو نہ کہا تو لازم یہ رشتہ قدرتی ہے تو اسے قدردانی کرنے گی تو یہ بابت علمہ مامی جو سنگنے کا بہت چکے مات والا مردشتے بابتا گبو گئے چکے ذمہواری بابتا واجہ ایڈوکیٹر ہم لاتیں گب جا زہرا جا تو چیز سر پر کہ چکے نو ذمہ داری واسطنگ مات ارزشتہ دنیا سر پر مازان ہے تو یہ بابتا شرف دار سر پر جی سر بالکل مطلب گوشک لوٹا کہ چکے ذمہ واری چھیاں مطلب چکے ذمہ داری چھیاں ماتے واسطہ چکے مستری ذمہ داری ہمیشہ یک ماتے واسطہ آئی چوکے مہر محبتی ماتے واسطہ دنیا تو کا یک چوکی استی امیچو مہر محبت امیچو درجہ ماتا دات کا آئیے بدنتی چیئے کہ چوکے سارا آپ کے امپ ماتے واسطا انو اما برو تو اما چوکاں جسکا اما کسانین ونڈو کی نا جسکا اما زنی نا جسکا کہ آیا مات نیستی کہ آچوں چور ہاں تر رگاں مردمہ کہ مات استی آیا جسکا آیا کہ مات نیستی تو اما ہاں جسکا چو تڑپاں چو ترسا مطلب ماتے محبت ماتے پیار واسطا تو دنیا یار کنڈا سر بتر دنیا ای کنڈا آ کنڈا بتر تر ماتے محبت پیار نہ رسی چیئے کہ ماتے محبت پیار سکی یک انمولی یک بلائیں استی یک چوکی واسطا اور چوکو ہم زانک لوٹی کہ ماں چھے قدر ماتے مطلب چھے حسابہ ماتے قدرہ بکنا او چھے حسابہ ماتے خدمتہ بکنا او چھے حسابہ چھے مات چھے منا چھے کش بیتی نا گالو شادان چھتی منی وجہ چی او یک چوکیا کہ مات استے چو قدر کنتے او کاس ماما گوشک لوٹا کہ مردمہ کہ مات نیستے ای دنیا سفر کتا او ہم امی دعا بکنا خدمت ہم کت نہ کنا کہ دنیا نیستا او امی دعا کت کنا آئیے مغفرت واسطہ آئیے مطلب قیامت واسطہ عبادت کت کنا دعا کت کنا کہ ماتے مطلب آخرت آسان بھی او ماتے واسطہ آسانی پیدا بھی جی بازوان ایڈوکیٹ صاحب گپ بازی ماتے والا ہستے بلے بہت مارا موندم کہ میں گیشیں دیکھے جو سپورٹس بھی کریں تلک محنت کی تو اتکے میں مرا گشا ضرورت ہے باز مہربانی ہمیں وڈا کپوت بھی تے باز مہربانی جی شرف دار ماتے میں استمانی رو چو نرسنگ والا پرچک نرسنگ وقت یک شعبہ ہے کہ آئیے عظمت و طریقہ اور حبان اصول چو ماتے وڈا ہمیں واسطہ ما نرسنگ گپ ماتا اوار کو تنگو کہ ما عظمت ما
یکوی اسم تو یہ بابتا علامہ قدردانی کرنے کی دنیا تو کا ہر چیز وتی قدر ہے، ہر چیز وتی ویلیوز لازم مات مقابلہ نہ بھی تو آئیے عظمت تو آئیے خدمت تو آئیے کار و آئیے ذمہ واری آئیے مہر تو علامہ ہستم بعض مردمانی مات نیستم تو لازم آہنی و عظمت موقع نرسی بلے ہاں بعض نے خوشبختی و اشبہتی ہست و سلامت ہاں تو بعد آہنی ذمہ واری ہستے ہیں کہ آہنی اروڑیں خیالداری بکا احساس حوالہ میں گپی جنگ آیا تھا کہ احساس لازمی مردمہ اطلاع برسی مات زم چکا میرس بل تو آئیے اظہار نہ کنے آ چیزیں محسوس نہ کن تو آئیے گپا جنے تو آئیے دل واز وشمت کن تو یہ بابتا علامہ ہمارا فکر کرنی